наврӯз ҳамчун ҷашни миллии мардумони ориёӣ ва фарҳангии бостонӣ дар рӯзгори ниёгони мо ҷойгоҳи баланд ва дар осори антиқаи мо васеъ таҷаллӣ кардааст. наврӯз на танҳо ҷашни оғози баҳор, балки як иди давлатӣ, фарҳангӣ ва иҷтимоӣ низ ба ҳисоб мерафт ва дар адабиёт ва таърихномаи Эрони бостон бахусус дар осори Авасто, Тахти Ҷамшед, Хватайнамак, Бундаҳишт ва Шоҳнома мавқеи махсус дошт. واژه نوروز در اوستا مستقیما ذکر نشده است، ولی مفهوم‌های مربوط به آن از جمله جشن فروردینی و احیای طبیعت در این سرچشمه دینی و تاریخی موجودند. پیش از نوروز جشن همسپتمیدیه که به ارواح گذشتگان بخشیده میشد برگزار می‌گردید. پس از آن جشن فروردین که آغاز سال نو بود تجلیل میشد. نوروز همچون آغاز تجلی نور، پیروزی، روشنایی بر تاریکی و دوره نو محسوب میشد. در روزهای نوروز مردم با افروختن آتش و پاک کردن خانه‌هایشان به پیشواز سال نو می‌رفتند. نوروز در دوره شاهان هخامنشی سالهای 550-330 پیش از میلاد، خصوصا در زمان کوروش کبیر و دوره یک، به یک جشن دولتی تبدیل یافت. در ایران امروز آثار باستانی آن با نام تخت جمشید بر جای است که به حیث پایتخت امپریای هخامنشی مراسم‌های با شکوه نوروزی در آن جای برگزار می‌شدند. در تخت جمشید که امروز یادگاری‌های آن در ایران کنونی بر جای است، یک تالاری بود با نام تالار ملت‌ها و در امپریای هخامنشی ده‌ها ملت وارد بودند که با همدیگر تبادلات فرهنگی میکردند و مخصوص در همین روز نوروز در تالار ملت‌های تخت جمشید نمایندگان تمام ملت‌ها جمع آمدند و نوروز در این تالار باشکوه در سطح بلند دولتی و باشکوه و جلال خاصه تجلیل میشد. و بعد از اون که امپریای هخامنشی سقوط کرد، اسکندر آمد، بعداً قدرت‌های دیگر آمدند و تاریخ در روند تحول دیگر قرار گرفت. نوروز همچون جشن دولتی، همچون جشن ملی، همچون جشن مردمی تا روزگار ما ادامه یافت و بعد از 2500 سال تقدیر به ما این عنایت را نمود که با ابتکار و تشبس‌های پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان نوروز باز به همون مقام بین المللی خیش برگشت و جهانی شد و این واقعا یک دستاورد بسیار بزرگ ملت تاجیک در دوران استقلال است که نوروز را همچون آیین باستانی، آیین صلح و صفا، آیین وحدت، آیین حفظ طبیعت و آیین احیای بهترین سنت‌ها و دستاوردهای جامعه انسانی به جامعه جهان معرفی نمود. در تخت جمشید نقش‌های برجسته موجود هستند که شاه هدیه‌های نوروزی را از نمایندگان ملت‌های گوناگون امپریا قبول می‌کند. دارای یک نوروز را همچون عیدی رسمی امپریای هخامنشی اعلان کرده قانون جاری نمود که هر سال در این روز او هدیه‌ها بگیرد و به مردم احسانکاری نماید. اوفای دولتی در نوروز اعلان می‌شد. مردم موظف بودند که قرض‌های خود را پرداخت کنند. نوروز در دوره سلاله شاهان اشکانی حدود سالهای 247 پیش از میلاد تا 224 میلادی در سطح دولتی تجلیل میشد و بیشتر خصوصیت مردمی داشت. از ویژگی‌های مراسم دولتی این بود که پادشاه در روز نوروز نشستی رسمی برگزار میکرد و هدیه‌ها میگرفت و میداد. بخشش زندانیان و کمک به کمبیزاعتان جزو مراسم دولتی اشکانیان بود. شادی و خرسندی مردم اساس مراسم نوروزی را تشکیل میداد. بازارها و کوچه و محلها عیدانه زینت داده میشدند. رقص و سرود و موسیقی فضا را پر میکرد و بازی‌های ورزشی از جمله چوگانبازی و گشتینگیری به شوق و شور فراگیر برگزار میشد. وقتی که ما آیین‌های نوروزی را از نظر میگذرانیم و سنت‌های آن را میبینیم، واقعاً خیلی شگفت‌انگیز است. در جامعه بشری هر چه دستاورد خوبی که وجود دارد، نوروز آن را در تجلیل آیین‌های خودش شامل کرده است.
یعنی شما اگر هنرمندی میخواهید با تمام انواعش از نقاشی و رسامی و نمیدونم گچگوری همه چی در نوروز هست. در اون روز همه هنرمندان هنرشون رو میبرن. خب اگر شما از علم و حکمت میخواهید که نوروز خودش حساب علمی دارد، یعنی برابری شب و روز است و حکمتی که در جشن نوروز است در این فراگیر هست. شما اگر ورزش میخواهید تمام انواع مردمی یا که بسیار رشد یافته انواع ورزش مثل چوگان بازی و اسب دوانی و خب پهلوانی و اینا در نوروز وجود دارد. خب شما اگر سیاست میخواهید در نوروز هست، بهترین سیاست همزیستی و آسایشتگی در نوروز هست. یعنی نوروز تمام دستاوردهای بهترین جامعه انسانی را در خود فرا گرفته است. بنابراین وقتی که پیشوای معظم ملت ما از منبرهای بلند برای تجلیل نوروز سخن میگویند و این خاصیت های بهترین نوروز را بیان میکنند، البته جامعه جهانی هر چیزی خوب را میپذیرد و ببینید که خیلی با استقبال گرم نوروز از طرف جامعه جهان پذیرفته شد و امروز نه تنها در کشورهای حوزه نوروز بلکه در تمام کشورهایی که مثلا در قاره آسیا و اروپا و استرالیا و افریقا که نمایندگان فرهنگ فارسی و فارسی زبانان و حوزه نوروز زندگی میکنند، در اونجاها در میان مردم نوروز با شکوه و جلال جشن گرفته میشد و مردمان دیگر بسیار با شوق و هوس به تجلیل نوروز نگاه میکنند، چون نوروز زمان گذرش سال است، بهار است، خوشحالی و خرسندی میآورد. بنابراین از طرف جامعه جهان بسیار خوب پذیرفته می شود. تجلیل نوروز در زمان ساسانیان حدود سالهای 224-651 میلادی یکی از مهمترین جشنهای دولتی بود. شاه نوروز را در قصر شاهی با حضور منصبداران، دانشمندان و نمایندگان ملت‌های گوناگون تجلیل می‌کرد. ساسانیان برای نوروز روزهای مخصوص داشتند. نوروز کوچک یا همان نوروز عامه روزهای اول جشن بود که برای مردم تجلیل می‌شد. نوروز بزرگ یا به تعبیر دیگر نوروز خاص ویژه پادشاه و اشرافان بود. در دینکرد و بوندهیشن کتاب‌های زردشتی آن زمان نوروز همچون جشن آفرینش و آغاز دوره نو تعریف شده است. پیروان زردشت باور داشتند که اهورامزدا جهان را در این روز آفریده است. در زمان سامانیان نیز که وارثان شرافتمند فرهنگ تاجیک فارسی بودند، نوروز همچون یکی از جشن‌های مهم دولتی و مردمی با شکوه و شهامت خاص تجلیل می‌شد. این جشن همچون میراث بس ارزشمند اجدادی مردم آریای نژاد در دوره سامانیان اهمیت خاص پیدا کرد. شاهان سامانی نوروز را با تشکیل جلسه‌های رسمی در قصرهای خود تجلیل می‌کردند. در این روز دادن تحفه‌ها عنعنه بود که آن را نوروزی می‌نامیدند. منصبداران، شاعران و دانشمندان به دربار دعوت می‌شدند و شاه به آنها مکافات می‌داد. مردم در کوچه و خیابان‌ها و میدان‌های شهر جشن‌های عاموی برگزار می‌کردند. همان طوری که امروز است در آن زمان نیز مردم خوراک‌های مخصوص نوروزی می‌پختند، از جمله سومنک، حلیم و شیرینی‌های گوناگون برای عید آماده می‌شدند. به مانند زمان‌های پیشین مردم در نوروز آتش می‌افروختند که رمز نور و گرمی و پاکی بود. از بس که نوروز آغاز بهار و ایام بیدارشوی طبیعت است، دهقانان تخمی می‌کاشتند و بر آن مبارکبادی می‌کردند. در این روز ثروتمندان و نیازمندان کمک می‌کردند، لباس و غذا می‌دادند و آنها را دستگیری می‌نمودند. چندین هزار سال قبل نیاگان فرزانه ما به سنت فرهنگی اساس گذاشتند که نیکی بر بدی و تنتنه پاکی و صداقت و تازگی و آزادگی انسانی می باشد. در بین نیاگانمان رسمی خوب رایج بود که ایام نوروزی خصومت و کینه را از قلبها بیرون می انداختند و دستی ناتوان و درماندگان را می گرفتند. مردم به استقبال نوروز که بشارت روز نو و احیای طبیعت و زمین است، منزل و کاشانه خود را تازه و آزاده
و کوچه و خیابانها را با نیال و گلبنها آباد می‌کردند. دهقان ریزق آفرین در ایام نوروز به زمین سخاوتبخش تخم امید می‌پاشید. نوروز زنده‌ترین جشن در روی زمین بوده، هر سال یک مراتبه چون بیداری و احیای طبیعت فرا رسیده. با هر رویه غایوی و فرهنگی که در طول تاریخ روبرو شده است سازگار آمده است و باز هم زیباتر و غنی‌تر گشته است. نوروز در زمان سامانیان نه تنها یک جشن فرهنگی بلکه نشانه احیای تمدن آریایی و ارزگذاری به سنت‌های ملی بود. این دوره یکی از دوران طلایی تجلیل نوروز در تاریخ تاجیکان به حساب می‌رود. در مجموع نوروز در زمان سامانیان یک جشن دولتی، فرهنگی و مردمی بود که هم شاهان و درباریان و هم مردم عادی آن را با شادی و نشاط تجلیل می‌کردند. آن زمینه گذاشت که این جشن تا امروز باقی ماند و یکی از مهمترین عیدهای ملی تاجیکان و دیگر مردمان فارسی زبان گردد. تاریخ نوروز در کتاب‌های دوران اسلامی مفصل بیان گردیده است. شبلی نعمانی کتاب دارد تحفة الاسرار فی سیرت نعمان آورده است قصه از اسماعیل ابن حماد ابن نعمان ابن ثابت ابن نعمان ابن مرزبان بابای ابو حنیفه بابای امام اعظم وقتی که در سرزمین کوفه این سردار قبیله بود با زیارت حضرت علی رضی الله عنه می رفت و هر وقت با او زیارت میکرد و ملاقات میکرد. در وقت نوروز بابای امام اعظم که به نام مرزبان است حلوا گرفته به نزد حضرت علی رفت و براش هدیه کرد. حضرت علی از حلوا کمی تناول کرد و بعدا گفت نوروزنا کل یوم، یعنی هر روز ما نوروز بود، هر روز ما نوروز بود. ابو جعفر محمد ابن جریر طبری تاریخ‌نگار معروف اسلامی در کتاب خود تاریخ طبری که یکی از قدیمترین منبع‌های تاریخی اسلامی و فارسی زبان میباشد راجع به تاریخ نوروز نیز اشاره‌ها کرده است. با گفته او جشن نوروز به زمان پادشاهی جمشید پیشدادی یکی از شاهان اسطوروی ایران باستان برمیگردد. او می نویسد که جمشید در این روز بر تخت نشست و این رویداد را مردم جشن گرفتند. طبری چنین نقل میکند که جمشید هنگام تخت نشینی و برقرار کردن عدالت در میان مردم روز نوروز را به عنوان آغاز نو و فراوانی جشن گرفت. وقتی که شاه جمشید بر تخت نشست خاصان را دعوت نمود و نیشکر آوردن براش. نیشکر را گرفت شکست و شکر آن را نوشید، در جام گرفته نوشید. همین خوردن شیرینی و نیشکر و حلوا از همینجا آغاز یافت. وقتی که خرسندی نمودن شاه جمشید چند حکم برآورد. یکم این که شما با آب پاکیزه غسل نمایید، بدن خود را بشویید، لباس زیبا پوشید و سجده کنید، شکرگزاری کنید همون خدایی را که شما را آفرید و همین را هر سال در همین روز ادامه دهید و بعدا مجرمان را عفو کنید، همدیگر را ببخشید، با همدیگر کمک رسانید، به نیازمندان کمک مادی و معنوی رسانید و در این روز لباس های زیبا پوشید و شادی و سرور نمایید، یعنی خرسندی نمایید، چون که امروز روز نو است و روز عید بهار است، زنده شدن و احیای طبیعت است. طبری ذکر میکند که در دوران هخامنشیان و ساسانیان نوروز اهمیت دولتی و رسم و آیین خاصه خود را داشت. طبق نشانداد طبری در زمان خلافت اسلامی مخصوصا در دوران عباسیان نوروز را به اسلامی کنانی ادامه میدادند، ولی آن همچنان به حیث یک جشن عنعنوی ایرانی تباران باقی ماند. پیشوای ملت محترم جناب عالی امام علی رحمان در برآمدهای خود تأکید می نماید که نوروز با یگان دین و مذهب ربطی ندارد. البته نوروز پیش از اسلام بود، نوروز آغاز سال است، نوروز پیدایش طبیعت یا زنده شدن طبیعت یا احیای طبیعت. نوروز در سرچشمه ها می آید که نوروز همون روزی را میگن که آدم علیه السلام خدا آفرید و کوکب و 7
آسمان خدا آفرید. نوروز در سرچشمه ها می آید، در کتاب های بزرگان ما، از جمله عمر خیام کتاب رساله داره به نام نوروزنامه، یا ابوالقاسم فردوسی داره شاهنامه. در اون جمعیت به معنی زنده شدن طبیعت، یعنی شاعری عرب هم در کتاباشون میاره، میگن نوروز زنده شدن طبیعت به مثل این که جوانی انسانیت است. یعنی جوانی همین سال همین نوروز است، همین عید بهار است. در همه سرچشمه ها نوروز همچون عید بهار قید شده است، زنده شدن طبیعت. بعضی از جشنها، عادتهای نیاگان ما با دینهایی که امروز در جهان معاصر هستند، این یک امر غلط هست. زیرا همه دینها از وقت پیدایش تا این جانب تأکید میکنند انسانیت همیشه رفتار نیک، گفتار نیک، پندار نیک داشته باشد و جشن گرفتن نوروز چنین عملهای خوب و چنین عملهای نیک را ما و شما را یادآور می شود که همیشه صاحب پندار نیک، گفتار نیک و رفتار نیک داشته باشیم. اما در خصوص بعضی ها اظهار می دارند که جشن گرفتن نادرست است، من از ناروا است. همه این سخن ها اصل و اساس دینی، اصل و اساس تاریخی، اصل و اساس فرهنگی ندارد. عالمان از جمله ذهبی در رساله‌ای که نوشته است در این خصوص تأکید می دارد که روزهایی که خرسنده هستند، روزهایی که انسانیت را به تشویق و ترغیب برای کار کردن، سعی کردن، رزق و روزی را یافتن، تربیت کودک امر می کند و این حکمت ها را به بار دارد، ضرور است که انسانیت آنها را جشن گیرند و در این زمینه سعی و تلاش ورزند. خصوصا در دوره عباسیان که رابطه های نزدیک با فرهنگ فارسی داشتند، نوروز همچون یک جشن عنعنوی اعتراف شد. در عهد خلیفه های عباسی به مثل منصور، مهدی و هارون الرشید نوروز را جشن می گرفتند و درباریان و خلیفه ها به همدیگر هدیه ها می دادند. تبری اینچنین ذکر میکند که در بعضی دوره ها خلیفه ها کوشش کردند که تجلیل نوروز را محدود کنند، ولی آن همانا در میان مردم پایدار باقی ماند. حکیم و دانشمند بزرگ عمر خیام در اثر خود نوروزنامه تاریخ جشن نوروز سنت‌های آن را به شاه جمشید نسبت داده میگوید که او در این روز به تخت نشست و مردم آن را همچون آغاز یک دوره نو جشن گرفتند. به گفته او در این روز آفتاب به برج حمل وارد می شود که آغاز بهار و احیای طبیعت است. خیام در نوروزنامه راجع به آیین‌های این جشن ذکر میکند که مردم همه با لباس‌های نو و پاکیزه به جشن می‌برآمدند. آتش می‌افروختند چون نشانه نور آفتاب و پاکیزگی. شاهان به مردم تحفه‌ها می‌دادند و مردم نیز به همدیگر هدیه‌ها تقدیم می‌کردند. آماده سازی خوراک‌های مخصوص مانند شیرینی و حلاوت‌ها یک قسم مهمی آیین نوروزی بود. آب پاشیدن بر روی همدیگر نیز همچون رمز پاکیزگی و شادکامی معمول بود. خیام تأکید میکند که نوروز نه تنها یک جشن مردمی بلکه جشن طبیعت و زنده شوی روحانی نیز می باشد. خیام نوروز را همچون رمز آغاز نیک، بخت و اقبال و پاکسازی دل و روح می شمارد. او اینچنین به اهمیت عدالت و برابری در این روز اشاره میکند. نوروزنامه یکی از اثرهای گرانبهای عمر خیام است که در آن جشنگیری نوروز سنت‌ها و فلسفه آن به طور وسیع شرح داده شده است. این اثر همچون یک رساله فرهنگی و فلسفی نوشته شده است و در آن شکوه و بزرگی نوروز را وصف میکند. خیام از جمله تأکید میکند که هر که این روز را گرامی دارد عمرش دراز و روزگارش پرنعمت خواهد شد. خیام اینچنین می نویسد که در نوروز مردم باید به زندگی پاکیزه رو آورند، دوستی و مهربانی را بیشتر کنند و از بدی دور باشند، زیرا نوروز رمز شکرگزاری و فرصت است برای بهتر کردن زندگی.
حکیم عمر خیام نوروز را جشن شادی، بخت و اقبال، عدالت و امید می شمارد و آن را همچون یک رکن مهم فرهنگ انسانی توصیف می کند. او می نویسد که در این روز ستاره ها به طرز قرار می گیرند که برای زندگی آدمان نیکی و فراوانی می آورند. خیام به مردم توصیه می دهد که هر روز را مثل نوروز جشن گیرند و در غم و اندوه نمانند، با دوستان و نزدیکان مهربان باشند، از طبیعت لذت برند، زیرا آن بزرگترین نعمت حیات است. دستگیری نیازمندان را نیز فراموش نکنند، زیرا یکی از سنت های قدیمی نوروز دادن هدیه و سخاوتمندی می باشد. به اطرافیان نیکی کنید تا که تمام سال با خوشبختی سپری شود. خیام نوروز را فرصت پاک کردن دل از کینه و بدی می داند. او می گوید که مثل آنکه طبیعت از نو زنده می شود، آدمان نیز باید غبار غم و اندوه را از قلب خود بشویند. نوروز برای همه چیز است، برای نیکبختی، خوشبختی انسان است. جشن فرهنگی است، انسان پرور است. همه چی را برای انسان نسبت به دین و مذهب و ملت و نژاد همه چی پس سر است. فقط برای انسان، برای آدم نیکی کردن، خوبی کردن، از این در جشن می شود. نوروز ما را یادرس می کند که همه چیز نو می شود. پس چرا انسان قلب خود را از بدی پاک نکند؟ حکیم بزرگ و دانشمند ابوریحان بیرونی در کتاب معروف خود آثار الباقیه راجع به تاریخ جشن‌های قدیمی مردمان گوناگون از جمله نوروز معلومات مفصل داده است. او تاکید میکند که جمشید شاه شد. او عدالت را گسترش داد و مردم را از بیماری‌ها، رنج و عذاب و تاریکی رها کرد. وقتی که آفتاب به برج حمل وارد شد، آن روز را مردم همچون آغاز بخت نو و فراوانی زندگی جشن گرفتند. بیرونی درباره رسم و آیین نوروز می نویسد که در زمان پادشاهان ایران، مخصوصا ساسانیان، این جشن را با شکوه و شهامت تجلیل می کردند. وی می نویسد که پادشاهان در این روز مردم نیازمند را دستگیری می کردند و با آنها هدیه ها می دادند. شاهان در نوروز کسی را جزا نمی دادند، بلکه برعکس بخشیدن گناه و احسانکاری رایج بود. پاکیزه کردن خانه و شهرها که تا امروز با نام خانه تکانی معروف است، یک قسم جشن بود. آتش می افروختند که رمز نور آفتاب و تازگی بود. آبپاشی به یکدیگر همچون رمز پاکیزگی و سرسبزی انجام می شد. بیرونی می نویسد که پادشاهان در نوروز گناهکاران را می بخشیدند اگر آنها سزاوار رحمت باشند. به مردم فقیر کمک میکردند، دربار را با گلها و چراغها آرام میدادند، مردم عادی را به ملاقات میپذیرفتند که رمز عدالت بود. بیرونی عنعنه‌های گوناگون نوروز را نامبر میکند که تا امروز در شکل‌های گوناگون باقی ماندند. بیرونی قید میکند که در نوروز مردم در طبقها سبزه میشیناندند و بعد آن را همچون رمز برکت به آب میسپاریدند. این سنت تا امروز در رسم 7 سین نوروزی باقی مانده است. در میان ایرانیان و مردم آسیای مرکزی آبپاشی به یکدیگر همچون رمز پاکیزگی و شادکامی یک عنعنه بود. بیرونی ذکر میکند که زردشتیان در نوروز آتش میافروختند، زیرا آن را رمز نور آفتاب و زندگی پاک میدانستند. بیرونی می نویسد که ایرانیان در این جشن خوراک‌های مخصوص میپختند، به مثل شیرینی‌ها و میوه‌های خشک. این عنعنه تا امروز با رسم 7 سین نگاه داشته شده است. در نوروز پادشاهان و اشرافان به مردم تحفه ها می دادند و مردم نیز به همدیگر هدیه ها می بخشیدند. بیرونی که نجوم شناسی بزرگ بود می نویسد که نوروز با حرکت آفتاب در کائنات ارتباط دارد. او می فهماند که نوروز دقیقاً همان روز است که آفتاب به برج حمل وارد و شب و روز برابر می شوند. نوروز همیشه با وقت ورود آفتاب به برج حمل شروع می شود و این آغاز سال در تقویم آفتابی است. او درباره فلسفه نوروز می نویسد که نوروز فرصت پاکسازی قلب، بخشیدن گناه‌ها و آغاز زندگی نو با مهر و محبت است. آثار الباقیه یکی از معتمدترین منبع‌های تاریخی درباره نوروز می باشد و اندیشه‌های بیرونی درباره این جشن تا امروز ارزش علمی و فرهنگی خود را گم نکرده است.
наврӯз ба ҳайс яке аз ҷашнҳои қадимтарини мардумони ориёи нажод ки таърихи беш аз 3000 сола дорад, дар тоҷикистони соҳибистиқлол бо шукӯҳи хоса таҷлил мешавад ва рамзи эҳёи табиат, покизагӣ, дӯстиву ҳамдилӣ ва умед ба ояндаи нек мебошад. президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон нақши муҳиме дар эҳё ва ҷаҳонишавии ҷашни наврӯз доранд. бо ибтикори сарвари давлат наврӯз на танҳо дар дохили тоҷикистон бо шукӯҳ таҷлил мешавад, балки дар сатҳи байналмилалӣ низ ҳамчун ҷашни ҷаҳонӣ пазируфта шудааст. бо саъю талош ва заҳмату кӯшиши беш аз 6 солаи мо ва дастгирии дигар кишварҳои ҳавзаи тамаддуни наврӯз, ин оини воқеан мардумии мо ки таърихи беш аз 6000 сола дорад ҷаҳонӣ гардид ва мо имрӯз ифтихор мекунем ки ҷашни бостонии мардуми мо наврӯз мақоми байналмилалиро соҳиб гардидааст. барои наврӯз 6 сол мо заҳмат кашидем дар созмонҳои байналмилали юнеско, созмони милал, бо қатномаи созмони милали муттаҳид аксарияти кулли мардуми дунё давлатҳо қабул карданд. дар тамоми дунё имрӯз бо як ҳарф мезан наврӯз муборак бошад. мавриди зикр аст ки дар замони шӯравӣ таҷлили наврӯз маҳдуд ва дар баъзе давраҳо мамнӯъ карда шуда буд. пас аз ба даст овардани истиқлоли давлатӣ, пешвои миллат бо ташаббуси худ наврӯзро ҳамчун ҷашни миллӣ эҳьё намуданд. пуштибонӣ ва ҳидоятҳои пешвои муаззами миллат муҳтарам эмомалӣ раҳмон аст ки дар даврони истиқлол ҷойгоҳи наврӯзро баланд бардоштанд ва ба тамоми сохторҳои давлатӣ, ба тамоми маҳаллаҳо, ба тамоми минтақа, ба тамоми муассисаҳо дастур дода шуд ки наврӯзро дар сатҳи ҷашн бигиранд ки шоистаи шукӯҳи таърихӣ ва шукӯҳу ҷалоли миллии он аст. бинобар ин мо мебинем ки на танҳо оинҳои бостонии наврӯзии мо дар наврӯз бори дигар зинда мешаванд ва бо шаклҳои беҳтару хубтару ҷолибтар ба намоиш гузошта мешавад, чун наврӯз як марҳилаи бедорӣ аст ва инсонро ба ҳаракат, ба диди нав, ба зиндагии нав ташвиқ мекунад. мардуми мо бо дар назардошти ҳамин хосияти наврӯз суннатҳои наврӯзиамонро ба замони нав мутобиқ мекунанд ва ҳамаи суннатҳои наврӯзиро рушд медиҳанд, то ин ки ин масалан ҳамчун як ҷашни кӯҳна дар зеҳнҳо набошад, балки ҳамчун як ҷашне ки ҳамеша дар ҳаракат аст, ҳамеша дар рушду тараққӣ аст, барои ҳам наслҳои ояндаи миллати мо ва ҳам барои тамоми ҷомеаи ҷаҳонӣ ки ба фарҳанги наврӯзии мо таваҷҷӯҳ мекунанд, паёмҳои тоза дошта бошад. соли 1992 пас аз интихоб шудан ба ҳайси роҳбари давлати тоҷикистон, муҳтарам эмомалӣ раҳмон ба таҷлили расмии наврӯз оғоз бахшиданд. соли 2000 ҳукумати тоҷикистон наврӯзро ба рӯйхати ҷашнҳои давлатӣ ворид намуд. соли 2009 бо ташаббуси сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон қонуне қабул шуд ки мувофиқи он таътилҳои расмии наврӯз дароз карда шуда, таҷлили он дар сатҳи миллӣ вусъат ёфт. соли 2010 ба шарофати талошҳои дипломатии муҳтарам эмомалӣ раҳмон, созмони милали муттаҳид 21 мартро ҳамчун рӯзи байналмилалии наврӯз эътироф кард. баъди ин иқдом наврӯз дар сатҳи ҷаҳонӣ шинохта шуда, дар бисёре аз кишварҳо бо шукӯҳ таҷлил мегардад. бо кӯшишҳои президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон ва дигар роҳбарони кишварҳои минтақа, юнеско соли 2010 ҷашни наврӯзро ба феҳристи мероси фарҳангии ғайримоддии башарият дохил кард. мо ифтихор дорем ки тоҷикистон барҳақ ватани наврӯз, садад, тиргон ва меҳргон аст. ҳар кадоми аз ин ҷашнҳо таърихи беш аз 6000 сола дорад ва ин далел низ боиси ифтихори мост ки
نوروز باستانی امروز جشن جهانی گردیده است. تاجیکستان در یکجایگی با کشورهای ایران، افغانستان، آذربایجان، قزاقستان، قرقیزستان، ترکیه، ترکمنستان، هندوستان، پاکستان و عراق نوروز را همچون جشن مشترک فرهنگی به جهانیان معرفی نمود. خوشبختی ما شما آن است که امروز در روند بسیار تضادهای جهانی شوی که بسیار خطرهای جدی به فرهنگهای کشورهای ما و شما دارد، یک گوشه، یک صحنه تاریخی و فرهنگی مقدس ما و شما جهانی گشت. این بسیار ظفری بزرگ است. بعد 6000 سال پیشوای ملت تاجیک تلاش کردند که نوروز تنها یک جشن ملی معرفی نشود، بلکه همچون رمزی صلح، دوستی و همکاری میان اهل بشر اعتراف گردد. پرزیدنت کشور محترم امامعلی رحمان نوروز را نه تنها یک جشن ملی بلکه واسطه رشد روابط دیپلماتی قرار دادند. سال 2012 در پایتخت تاجیکستان، شهر امن و امان و زیبای دوشنبه، عید بین المللی نوروز با اشتراک راهبران کشورهای حوزه نوروز، ایران، افغانستان و پاکستان تجلیل گردید. در سالهای گوناگون تاجیکستان میزبان چهاربینی‌های مهم بین المللی در حوزه نوروز گردید. از جمله سال 2021 تاجیکستان جلسه مخصوصی نوروزی سازمان ملل متحد را میزبانی کرد که در آن نقش نوروز در مکالمه تمدن‌ها و صلح بررسی شد. با مقصد نهادینه کردن بزرگی و عظمت این جشن باستانی و به این وسیله تقویت بخشیدن هویت ملی و خودشناسی ملی مردم تاجیکستان و به خصوص نسل جوان، محترم امامعلی رحمان برای احیای رسم و آیین‌های نوروزی یک چند مجموعه فرهنگی و مکان‌های جشنی را بنیاد نمودند. کاخ نوروز یکی از مهمترین مرکزهای فرهنگی شهر دوشنبه که برای چهاربینی‌های مهم دولتی و جشن‌های نوروزی استفاده می‌شود، از شاهکاری‌های فرهنگی و معماری دوران استقلال محسوب می‌شود و در منطقه نظیر ندارد. وقتی کمی و بیش ورقگردان کردم، من آموختم تاریخ تمدن پیدایش نوروز را. در زمانهای کهن بیشتر مردم شاید به این زمان حاضرانه نیکی نوروزگاه ها بود. از مکان زیست شهرها، محلهای اهالینشین بیرون نوروزگاه ها بود، جایی که مردم برآمده در آنجا عید میکردن، سیر میکردن، چهاربینی های نوروزی میگذرانیدن. الان همین چیزها را ما به نوبت گرفته در جهان اولین شده ما کاخ نوروز و نوروزگاه بنیاد کردیم. حالا در یگان دولت دنیا نیست. بنیادسازی نوروزگاه‌ها از دیگر اقدامات مهم سرور دولت است که به شرافت آن در شهرهای گوناگون تاجیکستان میدان‌های مخصوص برای تجلیل نوروز بنیاد گردید. برای آموزش تاریخ و عنعنه‌های نوروز مرکزهای فرهنگی نوروزی تأسیس داده شد. برقرار کردن عنعنه‌های ملی و سنت‌های نوروزی نیز از شمار اقدامات سازنده پیشوای ملت تاجیک است. رهبر دولت در چندین سخنرانی‌های خویش پیوسته تاکید می‌کنند که نوروز باید با تمام سنت‌های اجدادی تجلیل شود. از جمله سومنک‌پزی یکی از رمزهای اساسی نوروز است که در تمام منطقه‌های تاجیکستان با شکل‌های خاص محلی برپا می‌گردد. تخمزنی بازی سنتی کودکان و کلانسالان است که همچون بازی شوق‌آور به دلها سرور می‌بخشد. گوشتنگیری یکی از ورزش‌های قدیمی ملت تاجیک است که امروز در جمهوری و هم سطح بین‌المللی با شکوه برگزار می‌شود. چوگانبازی بازی سنتی میباشد که هر سال در روزهای نوروز از نو ترغیب می‌شود. کورپچه‌بندان عنعنه مخصوص در بعضی منطقه‌ها میباشد که رشد هنرهای دستی ملی را ترغیب می‌کند. برنامه‌های تلویزیونی و فرهنگی که تاریخ نوروز و نقش آن را در فرهنگ تاجیکان توصیف می‌کنند زیاد گردیدند. مسابقه‌های ورزشی به مانند گوشتنگیری، چوگانبازی و لیکک‌بازی و زوگویی هنگام نوروز بیشتر تبلیغ کرده می‌شوند.
пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ба пажӯҳиш ва омӯзиши илмии наврӯз таваҷҷӯҳи амиқ зоҳир мекунанд. дар ин росто ташкили конферансҳои илмиро метавон мисол овард, ки дар тоҷикистон бахшида ба таърихи наврӯз баргузор мешаванд. ҳамчунин китобҳо, мақолаҳо, таҳқиқот ва осори илмии зиёде дар даврони истиқлол дар бораи наврӯз нашр карда шуданд. ин ҳама тадбирҳо боиси он шуд, ки наврӯз дар тоҷикистон бо шакли аслии худ ҳифз ва густариш дода шавад. Президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар эҳё, рушд ва ҷаҳонишавии Наврӯз нақши калидӣ доранд. маҳз бо талошҳои сарвари давлат Наврӯз аз як ҷашни миллӣ ба ҷашни бузурги байналмилалӣ табдил ёфт. Созмони Милали Муттаҳид ва ЮНЕСКО Наврӯзро ҳамчун мероси фарҳангии ҷаҳонӣ эътироф карданд. таҷлили расмии Наврӯз дар Тоҷикистон бо шукӯҳу шаҳомати бештар баргузор мешавад. анъанаҳои миллии Наврӯз ҳифз ва густариш меёбад. имрӯз Наврӯз дар Тоҷикистон на танҳо як ҷашни баҳорӣ, балки рамзи худшиносӣ, сулҳу ваҳдат, бародарию ҳамдастӣ, покию назофат, некию накӯкорӣ ва бунёдкорию созандагӣ барои мардум ба ҳисоб меравад. дар даврони истиқлолият фарҳанги ниҳогон эҳё гардид. мо тавонистем рукнҳои фарҳанги ниҳогонро эҳё намоем ва эҳё намудани ҷашни зебо, ҷашни бузурги Наврӯз яке аз ҷумлаи фарҳанги ниҳогони мо маҳсуб мешавад, ки мебояд мо дар ин рӯз яъне хурсанд бошем, ин рӯзро бо тамоми имкониятҳое ки дар ихтиёр дорем ҷашн бигирем, зеро ин рӯз рӯзи бедоршавии табиат аст. рӯзе ҳаст ки деҳқонон, он нафароне ки барои киштукор саъю талош меварзанд, барои кишоварзӣ саъю талош меварзанд ва заҳмат мекашанд, сабаб мешавад ки дигар инсонҳо ризқу рӯзии худро пайдо кунанд. ба ҳамин хотир ҳам чӣ қадаре ки мо ба шакли хуб, ба шакли зебо ин ҷашнро эҳё намоем, Наврӯзро эҳё намоем, ҷашн гирем ва бо мақсадҳо ва мароми он амал кунем, ҳадафҳое ки ин ҷашни бузург дорад, ба онҳо амал кунем, мебинем ки ризқи фаровон, тозагӣ, хушбахтӣ, саодати рӯзгор ҳар як оиларо насиб мегардад. ташаббусҳои нави пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар мавриди таҷлили Наврӯз боиси хушҳолии ҳар фарди ватандӯст мебошад, зеро роҳбари давлат ҳамеша кӯшиш мекунанд, ки Наврӯз на танҳо ҷашни марбут ба гузашта, балки қисми ояндаи фарҳангӣ ва иҷтимоии давлату миллат бошад. сарвари давлат ҳамеша таъкид мекунанд, ки Наврӯз бояд бо ҳадафи тозагӣ, эҳёи табиат ва нигоҳубини муҳити зист низ таҷлил карда шавад ва ин муҳимтарин иқдоми ахлоқию амалӣ барои гузаштан ба иқтисоди сабз ва ҳифзи муҳити экологии ҷумҳурӣ ва минтақа аст. имрӯз ин ҷашнро зиёда аз 300 миллион нафар дар саросари ҷаҳон таҷлил мекунанд. дар баъзе шаҳрҳои ҷаҳон аз ҷумла Париж, Нью Йорк, Москва, Берлин ва Лондон маросимҳои махсуси наврӯзӣ баргузор мегарданд. бо ворид шудани Наврӯз ба рӯйхати мероси ғайримоддии фарҳангии ЮНЕСКО аҳамияти он дар сатҳи ҷаҳонӣ бештар шуд ва кишварҳо барои ҳифз ва густариши сунъатҳои он бар зиммаи худ масъулияти бештар гирифтанд. талошҳои президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон моро ба ин натиҷа расонданд, ки Наврӯз дигар танҳо як ҷашни миллии Тоҷикистон ва ҳамзабонону ҳамсоягони мо нест, балки як ҷашни ҷаҳонӣ ва мероси умумибашарӣ мебошад. қабули он аз ҷониби ЮНЕСКО нишон медиҳад, ки ин ҷашн на танҳо таърихи қадимӣ дорад, балки барои таҳкими сулҳ дар ҷаҳон, дӯстӣ дар сайёра ва ҳифзи муҳити зист низ нақши бисёр муҳиму азим ифода мекунад. ватанамонро дӯст дорем, сидқан дӯст дорем, бунёд кунем, обод кунем, хонем, илм омӯзем, касб омӯзем, ҳунар омӯзем, ки оянда давлати худро соҳибӣ кунем, бунёд кунем, обод созем. ин биҳишти рӯи замин аст, биҳишт аст, биҳишти рӯи замин аст. дар дунё чунин кишвари зебо назир надорад.